أب هزبي ناي هزبي بهزبي دلدل كانا تاريخ ناي نشتو عبي إريسات دمت وصعات ويل أنا بقى أيصلع هون أنا سلامنتاي واه هوتي إني تغير بخامي هوتي يغيروه كمي متغير كان السبي خوينا أنا ناي قدم سبا يخونكم مجمريا أب درج صحفت كلنا حدا تقادلاي مسانا ركب صنيحو كاو علم بقى يمصوه እንደገና خمرمرو سلامون فقادو يبال ناي كراي ابايتي بانك تفلط يا دخي اب بحث مسكره لا حلفي نير دارنا صنت سلامون فقادو يبال أركي بحنساينا بحنسان دقص بحنت خبرتا نخدم حجي دحي ورح زهون مقبي مستفق أدلنا ما أدي خوينا نبلع دحار تي أرانشي قالو تي أرانشي أبزي عبي بياتي ناي مقبي أو أمل أبيلنا حدث زوريا يعرفوا حنتي توصل حجي سولومون فقادو أبغونا يزول نسخي شحاني مولو أرانشيخ مسألكو خلو أنت أخذ دلي عباي صبقتي اقتل علي نعم أنا خنتي لزدلي أبي لا تعباي أبي لا تصبقتي لي نسخة أبي لا تانو إشتري لي دلي سلامنتاي حاتيتيو سلامنتاي خا نحنا تي عبي خن وسد كولاس تسخان إشتري توسدي لي اتصبق نبصوتي اتصبق نبصوتي وا أنت خمسة خلو دي قبل جميرة كاب سحل دي ماتيسو كاب قدل دي ماتي وكاب قدل دي ماتي مركونيا كوي اوكي مركونيا كاب قدلي نتاو ملئتي مركونيا 350 تخون قد أبيلو زحازة السن كدانا قرايك أزبال أقول كلتي أمي بس نسرعت جروم تحازوا مساتهم بيو دس قربوا مساتهم بيو سلومون فقادون كدانا قراي أبتأسر بيت وشت مالتي أبتألم بك حجي قرب نفسي كحقق جميري بصاي زبحال كفلت جميري نبصاي خبل قرب كابو تماهيري كنا علم بقى أتينا لك علم بقى تو مسبلنا أب علم بقى بتمرتلو كساو 10 دخلته بأسرات من أسراتي مشيت كأ هو تهدراتن دق وتهدراتن مشيت كأ مهر اللومي حجي تا ناي فيزيكس ديبارتمنت من يحيدوا أصني حني
ኢንጂነር አብርሃ ወልደ ሚካኤል ናይ ሰዳው ሓላፊ سمعكم له؟ أوه سمعكم الله. أوه إنجنير أبرها ولد ميكائيل إتو مسؤولكو كل تخصصي هاي كيبني درجة عيد الحين سومن كنت تسومون خون سلسلة سومون خون تفاتيهم. أنا تركب يا مالك. هجي أنا كمنا فيزيكس ديبارتمنت حلافن كمنا فيزيكس ممرن كوين إيه تقبيلها هجي ترفع 4 عامات أبقى مهرة مالك توم تقادلتي برجع مفتاحتهم أيوصوهم نيرون خبطة ألم بقى سي أبتي بيت مأسرتي كان شلون أتحلو حجي عصوت خنشلو يعصو خنشلو لوا ببينكم ينيرو مالتي ما أسرتكم ببينو وتما بيت ما أسرتس ببينو نيرو مالتي تتححزا أتححزا ببيني مس كم دلا يوم نخوصو نخو أبو كزورو زي فك أدلو أبتا ألم بقى يوم يزعصو حجي إتهم تقادلتي خوصو أي فك أدلو مني أنا أمولو تي خستاي حدا شدش شوعات زخونا كلابات اللوا نناتن اندا شاهي اندا بون اللون أو خدنا مقبول اللون أو خنكيد أو ستي أو خنبل خلينا توم تقدرت قنا خليني جين أبتوشتي ننا توم اللو توم تقدرتي قال لي شاهد شوت اللو بعد كده أنا قراي زي بون شوت اللو بون شايشي أبتوش بون اللو جين كاب أخواتو أي خليني يوم حدا جزء يوصوهم مهارو يفوق دلهم عندنا خاي عصوهم مستي كونديشن نايمي دا يزخي دحان كخون كله يفتحوا حما كرخبو كله يعصو كم زدنا بلنا أبون بزح كورسي وشي ده أنا نام هاركو أوتو ميكانيك أوتو ماهيري أكاونتينغ أوتو ماهيري مانجمنت أوتو ماهيري أوتو ميكانيك ماكينة تجزعكو بعليك سرحة إلي وشي ديو أكاونتينغ أمراي نبرن تاعي أكاونت عندي عمتي تفريدكم نيركم عندي عمتي فردهم نيروناتكم حموشته أوكي جيزي أب كالعي أب سالساي عمت أب ربعي عمت أب بيدي سخوت أكاونتينغ بتاع مخستاي قبر النيرو ولا حنتي أمراي نبرن انت اي اكاونتي انت اي تسرح انت اي تقبل زبل كساي سلسة لانجوج جميرس سلسة يقدفين نا اكاونتين كوسي كينيرو إثيوبياوي اويل كم يقر كاتي لانجوج قدف كاس نزت وسدي دي مغنياتو عربيك فرنش جرمن سلسة 4 ساعة يوصل النير
as a language هجي نزي ان قديفه ابي اتي ابدا اكاونتينج اتي اكاونتينج ودي كاد حركاوي خنا مانجمنت تخيل مانجمنت خا حنت عمتي هذا 10 زغون سبجكت نوا مانجمنت بيرسونال مانجمنت يبن اكاونتينج كوست اكاونتينج ناي حقي فاينانشال لو قال ملتات زبل ثلاثه عينت لويرس يوم زمهرنا نا كل نزيئن ودي او ودي ايين مالتي ابو خلخو حوي حنتي مصحف يمصالني اذا مصحف زي بمنها تصحيفه بقالو جرما هو أمبي فيها هو أمبي بياي بقالو جرما يصحفوها هو إذا مصحف زي أجن قدمي أوروما يتصحفها أها أوكي هو حجي نعا أخن بما خلو خسي أب حدا بوتا انتاي يركب هو من يخبر سو يبل هو من يكبر سو يحرب عليهم اللي شاب سوم ياكبر وا قدميو أنا نفسي بعلي زخبرة بعلي زحسرة إذا مثلا نير لك أتجاجيه اللخوينة نفسي بعليك أخباري كليني نفسي بعليك حسراي كليني سب زخبر نخالق السب كخبر كل طرحي سب انت خبير كايو يخبرك انت عشير كايو خاي يحسرك إذا حنت خابتي خلا أيتي هوتي زقيرته أخبر لك دني ترديك مني هو ترديكو ترديكو يا go ahead كتسلو يسمعكم الله قتلوا اوكي كم زو خينو تن حموش عمت سي اندحري زخونه نجر تقبرو زي بلكا ابيت هو مأسرتي وانا حموش عمت حنت معلتون نخت كيد بطعم خبيج كبيدي حنت معلتين خطو داسي كبيج أنا جن حموش عمد حموش تمعلت خويني نايت سامع أنا تم حارس لازم I was so busy بتي مهر بتي مهر بتي قصاي خون بتي كورس وسد بتي لانجويج أتو لانجويج مهر يقرمكيو حنت خنقركسي فرنش جميرة حجي فرنشي مجمريا بريمير ليج بتبلالا فيرست بوك نعاخات ود حجي درجة حدا سلسة ورحز خون ودينا تا مصحف حجي مستمم هري تسمامعي أنا لكتشر خقبر يبفرنساي يقولوا الرأي ليش سامع هو جي الدالية أبيلة مسانا مانا لا مسلكي ناي فرنساي اكسبرت انتي ما مهراني قصر لكم درج مالت دي فرانس نو أسراتيو أسراتيو فرانس زخيلو اللو فرانس زخيلو نيرو
أسرات جرمن زخولون يوروم ناي فرنسا زخولون يوروم كل زخول عرب زخولون له كل زخولون له جرمن زخولون يوروم جرمن زمهرون عن يوروم حجي لكتر خجبر يليو حراي لني حجي ناي فرنساي اكسبرت من تبهال نيرا مسلك مسانا ويزورو تادلج حيلي ميكان ورد كذي بزعبا أبي الله حجي አዲስ አበባ ተወሉ ሰይቲ ኢትዮጵያዊት ዳ ኢትዮጵያዊት ያ ኦኬ ሰይቲ ብርሃነ መስቀረዳ ኦኬ ብርሃነ መስቀረዳ ናይ ኢሃፓ መስራቲ ያ አይፈልጣኔ معناتو دحرينا نت اسمرا مصيانا لك وياني اديس ابا مساتويت ناي منستر نادق انستيو غيروا اسمرا ونشعو مصيانيرا اين هاو همي كنا مسلكي مسب ايات التحز ابرخه تتحيزا نعو قتلهم نعاقين قتل واي كالو سلامنتاي تنست خوينا صنيحه بتنستا ولي بيت اتيا او حارسا مسغوالا وصيا حجي لكتر خجبر يا مسولكو تدلش او خوفي لالا لكتر غير مسودعكو مصي الى صقع الى انت تبلني انت حساوي تبلني انا سي ثلاث صور حط راح يتماهر فرنش تبل الى تني ولا خم حللك نديليه ثلاث صور حط راح تماهر داغا شعو خزارب ونجميره جين ابتخلا اي قصلكم مخنياتو نتا اكاونتي مانجمنت كورس كنا وصل اقاريچا هو كنزيل خوينو اين هاو ناي ستاي ناي علم بقى نابرا انا قلطفا توديات لي مخنياتو يا سو بيزي بزح كستاي كونن بزح ነገር ተማሂረ بزح كستاي هوتي وين تقيري دحر 5 عامت وصيهم ማለት ديو دحر 5 عامت وصي بعل من نيروم ابو ابتعلم بقاኝ بعل من ناي مرخادو ويس مساي تاثروا مساهم تاثروا مروخات كله تي ارتراوسي تذكروا حجي مشالله اب سلطان زلو وي اب سدد دلوسي بعل من نيرو مساي تاثروا من مخدكي سنغال مساي نيرو አዲስ አበባ ይኔሩ مساهم سنغال አዲስ አበባ ይኔሩ مسانا يتاثروا مسانا يخصا كوينو تفتحوا هو حجي اب امريكا يزلو سنغال فايت كده لخي هو فليت له دحيا معلتاوي درجه አለው ማለት ነው سنغال አለው አብርሃ ጨጋ አለው አብርሃ ጨጋ ከ ابي ያለው እሱ አብርሃ ጨጋ ዳርጋ ሽዑ ዳርጋ مستفتحና ተሰዊኡ መይቱ ናይ ቴሌ ተጻዋታ ይኔሩ ናይ ኢትዮጵያን ኤርላይንስ ናይ ማናጀር ይኔሩ هو مسانات اسيرو ودغو خرو ናይ
ኤርላይንስ ነበረ ፍቃዱ ናይ ኢትዮጵያን ኤርላይንስ ሰራሕተኛታት ነበሩ ፋብሪካ ዝነበሮም ናይ ጎልፎ እውን ክልተ ድም ሰለስተ ነይሮም ገረህላሴ ኣነንያ ሕጂ ኣስመራ ኣሎ ካብቶም ሙሩኻት ከዓኒ ዝነገርኩኺ ኣብ ስልጣን ዘሎ ሰሎሙን ፍቃዱ ኣሎ ኪዳነ ቆራይ ኣሎ ካልኦት እውን ብዙሓት ነይሮም እዚኦም ክብለክ ይኽእል ኣራይ ቀፅሉ ድሕሪት ምስ ወፃኹም ናበይ ኣበልኩ ኦኬ ካብ ቤት ማእሰርቲ ምስ ወፃኹ ኣይከፍኣንን ካብ ቤት ማእሰርቲ ወፂኤ ዳርጋ 2 ወርሒ 3 ወርሒ ኣቢለ ፀኒሐ ከይደ ኣብ ሓደ ቤት ትምህርቲ ምክንያቱ ባይ ፕሮፌስ መምህር ኣሜሪካን ስኩል ኢንተርናሽናል ስኩል ኮይኑ ድሓር ደርጊ ምስ መፀ ኮርሶ ምስ ደለየ እቶም ኢንተርናሽናል ኮሚኒቲ ንሕና ክንወፅእ ኢና ደቂ ናበይ ከነምህር ምስ በልዎም በዓር ኢንተርናሽናል ኮሚኒቲ ይኹን ግን it was an American school መን ኢኻ ዘካይዶ ከዓ ኣሜሪካ ይኸይድ ኣብኡ ኣፕላይ ይገብር ዋ ብዕድል ይቕበሉኒ ኣበይ ማለት ሕጂ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ኣዲስ ኣበባ ኢንተርናሽናል ኮሚኒቲ ስኩል ይበሃል መብዛሕትኦም ናይ ኢንተርናሽናል ተምሃሮ እዮም ደቂ ኤምባሲ ደቂ OAU ደቂ CA ደቂ ዞም ናይ ቻሪቲ ኦርጋናይዜሽንስ ናይ ኢትዮጵያን ከዓ ደቂ ሃብታማት ኣብቲ ግዜ ትሲ ንሓደ ተምሃራይ ኣራውንድ 100,000 ብር ኢኒር ብዶላር ኣራውንድ 7,000 ዶላር ኢኒሩ ንሓደ ተምሃራይ ዝኸፍልዎ it was very very expensive ግን ሃብታማት ኤሪትራውያን ነይሮ ሃብታማት ኢትዮጵያውያን እውን ነይሮ ደቆም ኣብኡ ዘምህሩ እቶም ናይ ኢንተርናሽናል ኦርጋናይዜሽን ግን እታ ኦርጋናይዜሽን እያ ትኸፍለሉ እንድሕሪ ናይ ቻሪቲ ኮይኖም እታ ቻሪቲ ኦርጋናይዜሽን ትኸፍለሎም እንድሕሪ ኤምባሲ ኮይኖም እታ ኤምባሲ ትኸፍለሎም ንደቆም ኣይከፍሉን እዮም ማለት እዩ ስለዚ ኣብዚ ኣፕላይ ምስ ገበርኩ ተቐቢሎምኒ ምስ ተቐበሉኒ እንታይ ይብሉኒ እቲ ዳይሬክተር እንታይ ይብለኒ እምበዓር ደሞዝካ 2,500 ዶላር ጽቡቕ 2,500 ስኖት ባ ምክንያቱ ኣብ መንግስቲ እኮ 500 ብር ዝወስድ ነይረ ሕጂ ግን ኣብዚ 2,500 ዶላር ብክልተ ተባዝሑ 5,000 ክወስድ እየ ማለት እዩ ኣራይ ኢለ ኣብኡ ይምህር ኣብኡ እናምሃርኩ ከለኹ ኣብ ብግዜ ደርጊ እቲ ሸርፊ 2 እያ ነይራ ሓንቲ ዶላር 2 ብር ስለዚ እታ ደሞዘይ ብ2 ኣርቢሖም እዮም ዝህቡኒ ኣነ ኢትዮጵያዊ ስለ ዝኾንኩ ብዶላር ኣይወስድኒ እቲ ዶላር ኣብ መንግስቲ ተኣቱ መንግስትኻ ብብር ትበል
ኣብ 91 ወያነ ምስ ኣተው እቲ ሸርፊ ይቕየር ካብ 2 ናብ 5 ትኸይድ ሕጂ ናተይ ደሞዙ ውን ብኡ መጠን ካብ 5 ይብላል ዝበዝሕ ክንደይ ክወስድ ጀሚረ ካብ 5,000 12,500 ኣብቲ ግዜቱ እኮ እቲ ኦፊሻል ደሞዝ ናይ መለስ ዜናዊ 4,500 እዩ ሰለስተ ዕፅፊ ትወስዱ ነርኩም ሰለስተ ዕፅፊ ድኸውን ዘሎ ናትኩም 12,500 ንኾይኑ ኣለናት ዳርጋ 2 ዕፅፊ ማለት እዩ ካብ 2 ዕፅፊ ንላዕሊ እዩ ነይሩ እቲ ኦፊሻል ስለክ ዘሎ ብኻሊእ እንደገና ወሲኻ 6,7 በፂሓ ካብኡ 17,500 በፂሐ ኣብ 98 ማለት እዩ ኣብ 98 17,500 ወሰድ ከለኹ እንታይ መፅኡ ናይ ኤሪትራውያን ናይ ገፊፍካ ምምላስ እዚ ደኣ በየሎ ኣይ ብዶላር እንዲ ዝወስድ ሓዝቦ ተባሂለ ሒዞም ናብ ኣስመራ ሰሚጎምን ንድሕሪት ክመልሰኩም ኣዴኹም እኳ ከምዚ ዓረፈ ኣቦኹም ከናበይ ኣበሉ ናይ ኣዴኹም ነጊርኩም ና ዓሪፈን ናይ ሓፂር ግዜ ሕማም ኣቦኹም ከ ብሂወት ነይሮም ኣቦይ ፀኒሑ ግን ኣብ 83 ኣብዚ ኢንተርናሽናል ስኩል እናመሃርኩ ከለኹ እዩ ሜት 83 ኣቢሉ እዩ ስጋዕ 83 ፀኒሑ ንድሕሪት ክመልሰኩም ከመይ ከተራኺቦም ኣቦኹምን ኣዴኹምን ሲ ኣብ ኣስመራ ከመይ ምራኸቦም መራኸቢ ከመይ ተራኺቦም ከመይ ሲ ክዋሰቡ ክኢሎም ኣቦኹምን ብሓንሳብ ድም ድመሃሩ ነይሮም ከመይ ተራኺቦም ትምህርቲ ነበሮምን እቲ ናይ ቀደም መውስቦ ምንታይ እዩ ነይሩ መስለኪ ብዓርከይ ብክስታይ እዩ ነይሩ ሕጂ ክሰምዕ ኣይተወለድናን ከመይ ገይሮም ተራኺቦም ኣቢሎም ገለመታ ጥራሕ ብወረ ንሰምዖ ኢና ክንዛረብ ንኽእል እንታይ እዮም ዝበሃሉ ኣቦቦይን ኣቦደይንሲ ኣብ ዕስክርና እዮም ነይሮም ብሓንሳብ ምናልባት ኣብ ሊብያ ነይሮም ክኾኑ ይኽእሉ ወይ ድማ ኣብ ክስታይ ነይሮም ኤንሃው ብሓንሳብ ኣብ ዕስክርና ነይሮም ሕጂ ክልቲኦም ምዕሩኽ ስለ ዝነበሩ ጓለይ ንወድኻ ወደይ ከዓ ንጓልካ ተባሃሂሎም እዩ ዝበሃል ክሰምዕ ከለኹ ከምኡ ቁርብ ሰምዕ እንታይ ከምኡ ኣቦይ ኣብ ኮርባርያ እዩ ኣደይ ከዓ ሽከቲ እያ ግን ተመራዕዮም ወሊዶምና ማለት እዩ ብናይ ስድራ ቤት መብፅዓ ማለት እዩ ትበው ብናይ ስድራ ቤት መብፅዓ ብኣውታር ከምኡ መብዛሕትኡ ግዜ ከምኡ እዩ ሕራይ ምስጓግ በፂሕኩም ተሰጊግኩም በቃ ኣስመራ ኣትየ ተመሊሰ
و مس أسمرا مساعته تعمي وري زجبرني سدراي دقين بعلتبيتين قديفين እጂ በቃ ድቃስ ኢኔ አሃ ቅድሚ ቤት ማእሰርቲ ተመሪዕኩም ነርኩም ማለት ዲ ቅድሚ ዓለም በቃ ይምእታውኩ ምስ ወጻኹ ካብ ቤት ማእሰርቲ ኣብ 91 የተመርዒ 91 92 ከይደ ናጽነት ኮይኑ ነስመራ መስከትኩ ስድራ በቃ ካይመርዓና ካን ሰደካና ኢሎም አዎ ዳርከይዶም እንኳን ሰብ አርዮምኒ ሄደር ያ ቢለያ ተሰማምዐ ህጽኖት ገረ አዲስ አበባ ተመሊሰ ማለት አዎ አፍቴስ አን ሐደን አቡ አፍቴስ አን ክልተን መጽኤ አዲስ አበባ አብ አዲስ አበባ ተመርዒ እዚያ ኸይደን አዲስ አበባ ማለት አዎ ሽዑ ከመይ ስዒባትኩም ማለት ያ በአስመ አዲስ አበባ ገዲፍኩሞም ደቅኹም በዓልቲ ቤትኩም ሕጂ ብጣዕሚ ረበሸኒ እንታይ እዩ ኣነ ከም ተሰጎኩ እንድሕር ፈሊጦም ሽዑ ኣብቲ ግዜቲ እንታይ ገብሩ በቃ መሳርሒ ሒዞም ገዛ ኣትዮም ክስታይ ዝዘርፉ ነይሮም አዎ ስለዚ በቃ ለይቲ ኣትዮም በቃ ክስታይ ክገብርዎም እዮም ገለመታት ዝብል ጥራሕ እዩ በቃ ነይሩ ማዕ ክስታይ እዩ ነይሩኒ እቲ ኦንሊ ኮኔክሽን ዝነበረ ኣነና ኣሜሪካ እዩ ዝድውል ካብ ኣሜሪካ ከዓኒ ናብ ክስታይ ብኡ ክስታይ ይድውልለይ ማለት ሓፍተይ ኣላ ብኣሜሪካ ሕጂ በቃ ምድዋል ምስ ሰብዛሕኩ ሓፍተይ በቃ ትፅል ኣንታ ንስኻ ተፀሊልካና ዓና ፀሊልካኒ ኢልሃኒ አዎ ትዕግስ ግበር ካብኡ ድሓር እቲ ማኪና ይነራሃኒ ማኪና ሸይጣታ ኣቑሑት ዘሎ ኩሉ ሸይጣቶ ብናይ የመን ኤርላይንስ ገይራ ብየመን ገይራ ኤርትራ መፅያ እፎይ ኢለ ደቀይ ምስ ሓቐፍኩ እፎይ ኢለ ሽዑ ኣራይ ኣብ ኣስመራ ሞ ከመይ ጉዕዞ ሂወት ከመይ ተጀመረ ረኺብኩሞም ዶ በዓል ወዲ ገራህቱ መማሃርትኹም ማእሰርትኹም ከመይ ነይሩ ምስ ወዲ ገራቱ ተራኺብና ኣብ ኣስመራ ነራኸብ ኢና نراقب كلنا سلام سلام تباهلنا إذا نخيل أيوة بزوح كوفيلنا مع نساء قل ما تاتا يعلن أين أعلنا قل كم متعبيتي كم عرختي مثلا ود قراتو ذاك عركي يومنا very خستاي والسنو زخونه يوقع كبيت مرتي نجزا كاب جزا يوصل كاب جزا نبيت مرتي امبر مش بزح خستاي يعرختي قلمنتات اي تحاوسني اي بلي سكن خستاي يوم درجه بيني وعبي خلك خل نحن عاقين عرختينا ابدك ام حرسي حوالاتنا يعني اللو زبهالو رايت ختما خستاي كان احنا عينا ايوه بقى حلفونا نبهال درفتنا احنا عينا ساعتين احنا عينا نزور نسكر مشيت مسكار الناس خركوا يا ودي حدا معلتسي أو حدا بار أتي حجي انتاي قراتا صراحة تا وانا أبتي كاسالة تا صراحة
زي ناي أبي خبايا ناي بيرا ميلوتي فرقو نبيت قرات حانت كوكا كولا خفتها بلا برزا بلا وقع سخيرة مالت كوي انت خيفي لخيدي ناكا كوكا كولا طرح خيفي لخيدي ولا تناي بنا بيت صراحتني أبينا إنني ولا ناي بيران تزي بلنا ندا سوان خي ندا سوان ست أما دحريتي كستايكا بإرترا خمي يسرح رخيبكم دو كميلكم نوعاد إنجليز كيركم درجة أسرح دحاني نيرة بزح يشجرنن مجمع أخيد مسبولكو أمنتا أي آتي زيناي NGO أي آتي أوا أفريكير مثلين تبهال نيرة أبقى جميرة عايز أنا حن تعاشي وا تايتا حجي تطوك بلا يكلني معناته فاميلي لني حدا نقدر سرح لني أوا حجي أبزي ناي ستاندردايزيشن زوم ناي مدابي درجت زبهال خستا يوصو announcement أب غازيتا حدا ناي مترولوجيست مالتي ناي مترو اكسبرت حجسي مر مس فيزيكس زخيده تخستاي مدابي درجت انت يزمد مسلكي ميزان تشيك نقبر حجي ابي حدا دكان اتي خسي كيلو من حابني نعرل كيلو is he giving you 1 كيلو تاميزان تخكل دي تسرع نعو تشيك نقبرو هنا اوف كورس مچيو مع عامت هاي قدم كمزغب له فزي كونه مقطعات له هنا مسكودون قيروا خلو انا هاو استاي كونن ግን መተው ገንዘብ አብ ፊውል ስቴሽን ከድኪ ሓደ ሊትሮ ቤንዚን እንድሕሪልኪ is it giving you 1 liter ከና ንዑ ቸክ ንጎብሩ ካብ ወፃኢ ዝመጽእ ከኣኒ ነይሩ ዘይቲ ድዩ ዓደስ ድዩ ገለ ድዩ ስታንዳርዱ ዝሓለወ ድዩ ቸክ ንገብር እዚ እቲ ናይ ደረጃ መዳቢ ስራሕ ነይሩ ኢቭን እዚ ናይ ገዛ መስርሒ ብሪክ ሕጡብ ማዕረ ክንደይ ሓይሊ ኣለዎ ንገዛ ክኸውን ይኽእል ኢና ቸክ ንገብሮ ከዓ ንዑ أنا جينا من تاني رحجي أتينا مترولوجي ناي مترو ناي ميزان تاحيني رح ولا أوس رح رخيبة لكن دوما زين وبرو شحن حمش تميت يلا هذا بس جن كوف بالي ليش إلى عتيه أبغى سريح دحر حنتي أبغى زيت كستايت واتس زي announcement بمنسترة عنا بمنسترة عنا حجي انتاي منسترة عنا انتاي خجمرو داليوم أبتجيزيتي أب إريترا زي HIV يسفح في حنير حجي how do we curb it كما جرنا إنا خنقول له صون زبل كستاي حنتي project تفتيرا it was around many ناي نرويج رويال نرويجيان تشرشي أمسلني تي جنزب زوفيت حدا 5 مليون يورو جي انت اي نيرو تي عندي نايزا project علامة
to strengthen tom faith-based organizations. ኣብ ኤሪትራ 4 recognized by the government faith-based organization ኣለዋ Orthodox, Catholic, Evangelical. ካብ ህዝቢ ናብ ህዝቢ ናይ ህዝቢ ብህዝቢ ድልድል ቃና ታሪኽ ናይ ንሽቶ ዓቢ ኤሪሳ